أعوذ بالله من الشيطان. ببخشید. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وعلى السلام عليكم ورحمة الله وبركاته. علیکم السلام ورحمۃ اللہ. خوب هستید همه شما دوستان و عزیزان. بله من علی آقا ما خوبم خوبی؟ شما خوبی؟ متشکرم. خوبم. همه شما دوستان بخیر. شب شما مبارک آقا. انشاءالله خوبی و زندگی آرامی داشته باشید. شما هم همچنین آقا. سلامت باشید. زنده باشید. زنده باشید. خب دوستان دعاگو هستم انشاءالله همه شما دوستان خوب باشید و خدا به شما انشاءالله سلامتی بدهد انشاءالله. بله شما هم همچنین آقا. سما فاطمه رضوی سلام، شما خوب هستید؟ سلام آقا، خوبم. شما خوب هستید؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله انا خوبم. خانواده شما چه خبر آقا؟ آنها خوب هستن. شما الان چه کار میکنی؟ من الان با شما صحبت میکنم، سر کلاس هستم. شما الان چه کار میکنید؟ من هم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان کجا هستی؟ آقا من الان در خانه هستم. در خانه هستی؟ شما امروز برای ما چه بیان میکنی؟ آقا من امروز معرفی میخواهی بیان کنی؟ نه آقا من امروز بله فکر کن، یعنی فکر کنید و بفرمایید. خیلی خوب. صحبت کریں ہم آقا ان کے ساتھ. سلام بله آقا. بفرمایید. و علیکم السلام. خوب هستی شما تحسین فاطمه؟ خوبم ممنون. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبند. خانواده شما خوبند؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستند. شما الان چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. الان بفرمایید. میخواهم با خواهر سما فاطمه صحبت کنم. بفرمایید شما با سما فاطمه رضوی صحبت کنید. خوب باشید. سلام جانم. خوب هستی شما؟ سلام عزیزم. خوبم ممنون. شما خوب هستی؟ خوبم ممنون. خانواده شما خوبند؟ بله انا خوبم. خانواده شما چه خبر؟ آنها هم خوبند. شما چه کار میکنی؟ من الان با شما صحبت میکنم. شما الان چه کار میکنید؟ من هم الان با شما صحبت میکنم. شما شام خوردی؟ بله من شام خوردم. شما شام خوردی؟ بله من هم خوردم. چه خوردی شما؟ من امروز بریانی خوردم. شما چه خوردی؟ من امروز عدس و برنج خوردم. شما دیشب کجا رفتی؟ من دیشب جنگل رفتم. شما پری روز کجا رفتی؟ من پریروز به دانشگاه رفتم. شما در جنگل چه چیزهایی دیدی؟ من در جنگل حیوانهای گوناگون مانند خرس، خرگوش، آهو، شیر، یوز پلنگ وغیره دیدم. شما در دیدن این حیوانها نمیترسی؟ از دیدن این حیوانات از نمیترسی؟ دیدن این حیوانها؟ چون همراه آقا میرے ساتھ میرے بھائی تھے اس وجہ سے بله چون من همراه برادرم بودم نترسیدم. بله. و ساعت چند از جنگل به خانه برگشتی؟ ساعت 3 بعد از ظهر از جنگل به خانه برگشتم. امروز چند شنبه است؟ امروز 4 شنبه است. و 2 روز قبل چند شنبه بود؟ 2 روز قبل دوشنبه بود. 2 روز قبل. امروز 4 شنبه است. دیروز 3 شنبه بود. پریروز 2 شنبه و 2 روز قبل 1 شنبه بود. 2 روز قبل 1 شنبه بود. شما چند شنبه
شما چند شنبه ها به بازار می روی؟ من یک شنبه معمولا یک شنبه ها پارک من می معمولا روم. یک شنبه من بازار می روم. معمولا شما چند شنبه پارک می روی؟ من معمولا یک شنبه ها به پارک می روم. شما چند شنبه ها کتاب فروشی می روی؟ به کتاب فروشی می روی؟ من 3 شنبه ها به کتاب فروشی می روم. شما چند شنبه ها به مغازه می روی؟ من معمولا هر روز به مغازه می روم. شما برای خواندن درس به کجا می روی؟ من برای خواندن درس به اتاق مطالعه می روم. شما برای پختن غذا به کجا می روی؟ من برای پختن غذا به آشپزخانه می روم. شما برای دوش گرفتن به کجا می روی؟ من برای دوش گرفتن به حمام می روم. شما برای خوابیدن به کجا می روی؟ من برای خوابیدن به در اتاق خواب می روم. به اتاق خواب به می اتاق روم. خواب می روم. بله. دوستانتان چند شنبه به عکاسی می روی؟ بله. دوستانتان چند شنبه به عکاسی می روی؟ دوستم 3 شنبه به عکاسی می رود. بله آقا، روید بله. مادر شما چند شنبه به پارک می رود؟ مادرم معمولا دوشنبه به پارک می رود. شما بازار رفتی دیروز؟ نه، من دیروز بازار نرفتم. شما پریروز بازار رفتی؟ بله من پریروز بازار رفتم. از بازار چه و خریدی؟ من از بازار لباس های گوناگون مانند مانتو، پیراهن، شلوار، روسری و غیره خریدم. وجود شما وقتی شما بازار رفتی چه چیزهایی خریدی؟ چه چیزهای خریدی؟ وقتی که من بازار رفتم و خوراک و پوشاک خریدم. بله، چیزهای خوراکی یعنی و پوشاک خریدم. شما به آرایشگاه رفتی؟ نه، من به آرایشگاه نرفتم. شما رفتی؟ شما نه به من هم آرایشگاه؟ نرفتم. نه من هم نرفتم. شما بیشتر شما شما بیشتر لباس های چه رنگی دوست داری؟ من بیشتر لباس های بله، روسی دوست دارم. بیشتر لباس های پوسی دوست دارم. بله. شما بیشتر لباس های چه رنگی دوست داری؟ من بیشتر لباس های قرمز دوست دارم. بیشتر لباس های شما چه رنگی است؟ بیشتر لباس های من صورتی است. بیشتر لباس های شما چه رنگی است؟ بیشتر لباس های هم روسی است. کلاس ما چند شنبه تعطیل است؟ کلاس ما چند شنبه ها. پنجشنبه چند و شنبه جمعه. ها؟ پنجشنبه و جمعه تعطیل است. بفرمایید. اور آگا یہ کیسے پوچھیں گے کہ جب کلاس میں تعطیل ہوتی ہے تو آپ کیا کرتی ہیں؟ وقتی کلاس تعطیل است شما چه کار میکنید؟ وقتی کلاس تعطیل است شما چه کار میکنی؟ وقتی کلاس تعطیل است من کارهای خانه انجام میدهم. شما چه کار میکنی؟ من هم کارهای خانه انجام میدهم و مطالعه میکنم و تمرین مینویسم. واه خیلی خوب. وقتی کلاس ما تعطیل است شما چه احساس داری؟ من آقا یہ مجھے مطلب اچھا فیل نہیں ہوتا، وہ کیا کہیں گے؟ بله، وقتی کلاس تعطیل است من خوشحال نیستم. حال من خوشی خوشحال ندارم. نیستم. بله، حال خوشی ندارم. شما چند روز بعد به خانه تان می روی؟ من انشاءاللہ یک هفته دے روز بعد. بعد. هفته بعد. بله، من بله آقا، انشالله من هفته انشاءاللہ بعد. بله، من هفته بعد انشالله به هفته خانه بعد به خانه میروم. میروم. آیا شما به پدر و مادرتان
اگر یاد کرنے کو تنگ شوری بولتے ہیں نا. نہ بل شما دل تنگ پدر و مادرتان هستی. شما دلتنگ پدر و مادرتان هستی. بله من خیلی آقا کیسے دل تنگ بل خیلی دل تنگ پدر و مادرم هستم یا دل خیلی تنگ دل خانواده تنگ هم پدر هستم. مادر بله آقا. بله. انشاءاللہ وقتی شما جب به خانه سے ملیں گے رفتی، وقتی به شما خانه رفتی و با خانواده با پدر و مادر ملاقات میکنی ملاقات کنی خوشحال احساس خوشحال داری. میشه میدونی انشاءالله. چه احساسی داری دارید میکنه؟ چه من خیلی احساس؟ خوشحال من خوشحال میشم، من خیلی میشم، خوشحال میشم. خیلی خوشحال میشم. بله احسن. دوستان اینجا دقت میفرمایید. بودن، بودن کے معنی کیا لکھوایا تھے میں نے؟ ہونا یا رہنا، ہونا یا بولیے ہونا یا رہنا. رہنا. ہونا یا رہنا. اس کا فعل گزشتہ بنانے کا طریقہ یاد ہے میں نے کیا بتایا تھا؟ مصدر کے آخر سے نون گرا دیجئے، بونے ماضی بن جاتا ہے. پھر اس کا آگے شنا سے ملاتے چلے جائیے. بود، بودم، بودی، بود، بودی، بودی، بودن. چونکہ فعل گزشتہ ہے، فعل گزشتے ہیں تو کیا کہیں گے؟ من دیروز در دانشگاه بودم. من دیروز در دانشگاه بودم. دوستان شرف فقط دو سے نفر حرف میزنن، بقیه دوستان کلاس نیستن. همه من دیروز در دانشگاه بودم. من دیروز در دانشگاه بودم. تو دیروز در دانشگاه بودی. تو دیروز در دانشگاه بودی. تو دیروز در دانشگاه بود. تو دیروز در دانشگاه بود. ما دیروز در دانشگاه بودیم. ما دیروز در دانشگاه بودیم. شما دیروز در باغ بهشت بودید. شما در باغ بهشت بودید. بله شما دیروز در باغ بهشت بودید. بله آنها دیروز در دانشگاه بودند. آنها دیروز در دانشگاه بودند. بله خب دیروز یعنی گزرا ہوا کل، پریروز پرسوں، گزرا ہوا پرسوں. من پریروز در دانشگاه بودم. من پریروز در دانشگاه بودم. من پریروز در دانشگاه بودم. شما پریروز کجا بودی؟ من پریروز در مغازه بودم. در مغازه بودم یا در بازار بودم یا در پارک بودم. بله بله. آنها پریروز، بله آنها پریروز در بازار بودند. بله ما پریروز کجا بودیم؟ ما پریروز در شما پریروز در بوستان بودید. در کلاس بودید. شما پریروز در کلاس بودید. شما پریروز در کلاس بودید. بله متوجه شدید دوستان یا نه؟ یہ تو پہلے گزشتہ ہے. اگر یہی موجودہ یا آئندہ ہوتا تو کیا ہوتا؟ موجودہ یا آئندہ ہوتا کیا ہوتا؟ من اس سے امروز یعنی پردہ، پس پردہ وغیرہ. من امروز در کلاس در الان من پردہ در دانشگاه هستم. من پردہ در دانشگاه هستم. متوجه شدید همه شما دوستان؟ دقت بفرمایید. تو من فردا یا تو فردا در دانشگاه هستی. بله تو فردا در دانشگاه هستی. تو فردا در دانشگاه هستی. بله دیکھیں یہ کیا یعنی ایک، یہ کیا کچھ میں سے ایک جو ہوتا ہے. اب ظاہر سی بات ہے ایک بتا رہے ہیں کچھ میں سے، تو اس کا مطلب اس کے بعد جمع آئے گا. بھائی کچھ میں سے ایک، تو اس کا مطلب اس کے بعد جمع آئے گا.
مثال کے طور پر یہ کی اصل استعمال ہے. یاد رکھیں گا, بھولیں گے تو نہیں پیار میں اگر آ جائے تو نا آغا. ماں کتاب فارسی, ماں کتاب فارسی خواندن, ماں کتاب فارسی خواندن. خوب شما میں فرمائی صائم بطور شما آپ کیا بیان کرنے والی کی صائم بطور صائم کجا رفت صائم شما برای من چه بیان می‌کردی بفرمای صائم بطور معرفی میکنی یا چی برنامه بیان میکنی صائم مشکل انترنتی داری صائم بله آقا امروز مشکل انترنتی داری شما بفرمایید بیان کنید ولی زود باشید زود سلام اسمم سایمه بطول است من پاکستانی هستم و در روستای پنجاب زندگی میکنم اسم پدرم نصرت علی گلشن و مادرم رئیس باد صدای شما نہیں بھی نہ صائم نیٹ ورک پرابلم ہے کہ ان کی آواز کٹ وہ لیفٹ ہو گئی بھلے دوستان دل پر بھی فرمائی دوستان صدای من میرا ساتھ بله آقا. بله بھلے ماں کتاب فارسی خب دقت بھی فرمائی دوستان بله آقا. بله آقا. دقت بھی فرمائی دوستان خوب یہ کیاس خوب بھلے انجا دقت بھی فرمائی ہمیں یہ شما دوستان بله آقا. جب فقط نور معصومی صحرا تعظیم فاطمہ اثار فاطمہ تعظیم فاطمہ اثار فاطمہ دنیا وقت گزرنے کے ساتھ ساتھ لوگوں سے آشنا ہوتی جاتی ہے پہچان ہوتی جاتی ہے کھلتے جاتے ہیں آپ تو الٹا حساب ہو گیا بالکل ایسی ہوتی جا رہی ہے جیسے بالکل آپ مہمان ہیں نہ بول نہ چال نہ سلام نہ دعا نہ خیر نہ خیریت آپ کلاس میں سلام تک بھی نہیں کیا آپ نے ایثار فاطمہ تعظیم فاطمہ ایثار فاطمہ تعظیم فاطمہ بے بخشی دادا یہاں پہ شور ہے آپ آج کی بات نہیں روز آپ ایسی ہوتی جا رہی ہیں جیسے بالکل اجنبی ہوتی چلی جا رہی ہیں آپ کیا بات ہے آپ کے ساتھ کیا پرابلم ہے نہ آپ نہ بولتی ہیں نہ ہوں نہ جی نہ بلے نہ ہاں نہ سلام نہ دعا چپ چاپ آ کے بیٹھ ہو جاتی ہیں ایسے تھوڑی چلے گا اور روز ٹوک رہا ہوں میں آپ کو اتفاق سے کوئی ایک دن نہیں جا رہا کئی دن سے آئندہ نہ کرنا ایسا ٹھیک ہے تعظیم فاطمہ ایثار فاطمہ ایثار فاطمہ تعظیم فاطمہ آئندہ نہ کہنا پڑے کہ آپ مہمان نہیں ہیں اجنبی کیوں بنتی جا رہی ہیں روز بروز بلے دوستان ماں یہ کیاس کتاب ہے فارسی را میخانی بلے ماں یہ کیاس کتاب ہے فارسی را میخوانیم ماں میخوانیم فارسی رنگ یہ کیاس کتاب ہے فارسی را میخانی
دوسرا دقت بھی فرمائیں ماں یہ بھی اس کے بعد جمع آئے گا نا فارسی کی کتابوں میں سے فارسی کی کتابوں میں سے تو کچھ میں سے ایک ہے نہیں بلے آقا تو یاد رکھنا یہ کہ اس کے بعد ہمیشہ جمع آئے گا ماں یہ اس کتاب بھائی فارسی را میخانی ماں یہ کی اس کتاب بھائی فارسی را میخانی بلے مریم مریم سلام شما خوب هستی سلام آقا. وعلیکم السلام اینجا دقت کنید یکیت ما یکی از کتاب های فارسی را میخوانیم شما بفرمایید فرزندم سیب خوردن فرزندم یکی از سیب‌های را سیب های نا یاد کیوں لگا رہی ہیں فرزندم یکی از سیب ها را میخورد فرزندم یکی از سیب ها را میخورد فرزندم یکی از سیب ها را میخورد بله آفرین زهرا سلام شما خوب هستی سلام آقا من خوبم شما خوبید؟ خوبم متشکرم خانواده شما خوب هستند الحمدلله آنها هم خوبند خانواده شما چه خبر؟ آنها خوب هستند احمد پنجره باز کردن احمد یکی از پنجره باز میکند پھر بتاؤ یکی از پنجره ها باز ابھی سکھایا میکند یکی از کے بعد جمع آئے گا احمد یکی از پنجره احمد یکی از پنجره ها را باز باز میکند میکند احمد یکی از پنجره ها را باز میکند باز میکند. ارشی حسین سلام شما خوب هستی سلام آقا خوبم ممنون شما خوبی؟ خوب متشکرم خانواده شما خوب هستند بله آنها خوبم خانواده شما چه خبر؟ آنها خوب هستند مریم کتاب هدیه دادن مریم یکی از کتابها هدیه را کون کہے گا مریم یکی از کتاب ها را هدیه میدهد هدیه میدهد هدیه مضارع پر هدیه میدهد مریم یکی از کتاب ها را هدیه میدهد تعظیم فاطمه سلام شما خوب هستی سلام آقا خوبم حالتون خوبه خوب خوب انشاءالله که خوب باشید منم خوب هستم ما کتاب فروشی رفتن ما یکی از دو کتاب فروشی ها میرفتم نہ بے رفتن کے ساتھ بے آتا ہے سمجھ میں آ رہا ہے نہیں کتاب را یا مفرا آتا ہے سیب را خوردن کتاب را خواندن پنجرے ہا را باز کردن کتاب ہا را ہدیه دادن لیکن رفتن کے ساتھ بے آتا ہے ما بے کیاس کتاب فروشی ہا میرویم ما بے یکی از کتاب فروشی ہا میرویم یہاں را نہیں آئے گا یہاں کی طرح بھلے کیونکہ را جو ہے مفعول کی علامت ہے فارسی میں را مفعول کی علامت ہے یعنی جس کے اوپر فعل واقع ہوتا ہے یا پڑھنے کا کام کس چیز پہ واقع ہو رہا ہے کتاب فارسی پہ کھانے کا کام کس چیز پہ واقع ہو رہا ہے سیب پہ کھولنے کا کام کس پہ واقع ہو رہا ہے کھڑکی پہ جی ہدیہ دینے کا کام کس پہ واقع ہو رہا ہے کتاب پہ تو کام جس چیز کے اوپر واقع ہوتا ہے وہ مفعول ہوتا ہے اور فارسی میں مفعول کے ساتھ را لگتا ہے لیکن رفتن کے ایک بار ساتھ سینٹینس بنا جی دیجیے ایک بار اور بتا دیجیے مفعول دیکھیے ایک ہوتا ہے کام کرنے والا اور ایک کام جس کے اوپر واقع ہو رہا ہے کام کو کہتے ہیں فعل کام جو فعل کو انجام دے رہا ہے اسے کہتے ہیں فاعل اور جس چیز کے اوپر وہ فعل اور کام واقع ہو رہا ہے اسے کہتے ہیں مفعول یہاں پر پڑھنے کا کام کس ایک ہے پڑھنا پڑھنے والا کون ہے ہم فاعل ہیں اور یہ کام ہے اور یہ کام کس پہ واقع ہو رہا ہے اس کتاب فارسی پہ تو یہ فعل ہے کام ہے یہ ہم فاعل ہے اور یہ مفعول ہے اور فارسی میں مفعول کے ساتھ را آتا ہے دیکھیے کتاب آئی فارسی را سیب ہا را پنجرے ہا را باز میں مراد کتاب ہا را ہدیے میں ہے سمجھ میں آیا نہیں بلے آقا آئیے مریم بلے ماں بے یکی از کتاب فروشی ہا میرویم بلے اب پہننے کا کام بھی اس کے اوپر واقع ہو رہا ہے تو یہاں بھی را لگ جائے گا وافی زینب سلام شما خوب هستی وافی رف سیدہ ارم سلام شما خوب هستی بله خوبم شما خوبی؟ خوب ممنون خانواده شما خوب هستند
Liana خوب خانواده شما چه خبر آقا؟ آنا خوب هستن. شما الان چه کار میکنی؟ الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. خب بفرمایید. من پیراهن سفید پوشیدن. من یکی از پیراهن سفید میپوشم. یکی اس کے بعد ابھی کیا سکھایا میں نے آپ کو؟ پہلے ہی ٹائم سے بتاتا رہا ہوں، کل سے بتاتا رہا ہوں. کچھ میں سے ایک، یعنی کچھ میں سے ایک، تو اس کا مطلب کچھ جو ہے وہ جمع ہے. یہ کیا اس کے بعد ہمیشہ جمع آئے گا. آپ نے جمع استعمال کیا. اتنی دیر سے کیا کر رہی ہیں پھر آپ؟ اتنی دیر میں کیا سمجھی آپ؟ اتنی دیر میں ابھی اتنوں سے میں پریکٹس کرا رہا ہوں یہ بار بار یہاں تک. اتنی دیر میں آپ سمجھی نہیں کہ یہ کیا اس کے بعد جمع ورڈ آتا ہے. یا مفرد لکھا ہوا مت دیکھیے، کیونکہ یہاں پہ یہ کیاز نہیں ہے اس لیے مفرد ہے. یہ کیاز لگ جائے گا تو انہیں جمع لانا پڑے گا. مگر آپ نہیں سمجھ رہی، پتہ نہیں کیوں نہیں سمجھنا چاہ رہی. یہ کیاز کے بعد ورڈ جمع آئے گا ہمیشہ. کتابہ، یہ کیاز کتابہ، یہ کیاز سیبھا، یہ کیاز پنجرہا، یہ کیاز کتابہ، یہ کیاز کتاب فروشیہا. بے فرمائید من پیراہن سفید پوشیدن. سیدہ ارم بله آقا. بفرمایید. من یکی از پیراهن سفید ها را میپوشم. کمال. صحیح کہا انہوں نے صحیح نہیں کہا. آقا. من یکی از پیراہن سفید ہا میپوشم. من کیا غلط کیا؟ سفید ہاں میں آسان. یہ بات میں پہلی کتاب سے سمجھاتا آ رہا ہوں کہ صفت جمع نہیں بنتی کبھی بھی. صفت ہمیشہ جمع، چاہے مفرد ہو موصوف، چاہے جمع ہو صفت مفرد ہی رہتی ہے. چاہے پیراہن سفید کہہ لیجئے، چاہے پیراہن ہائی سفید کہہ لیجئے، چاہے پیراہن ہا صفت سفید مفردی. صفت کبھی جمع نہیں بنتی. بھول گئے اتنی جلدی رم؟ یا تھی نہیں آپ ان دنوں میں جب میں نے بات بتائی تھی؟ اسی کتاب میں بتائی تھی شاید، یا پہلی کتاب میں. صفت کبھی بھی جمع نہیں آتی، چاہے وہ صفت کسی مفرد کی ہو چاہے جمع کی ہو. من یہ کیا پیراہن سفید ہا نہیں، من یہ کیا پیراہن ہا یہ سفید راہی پوشم. سمجھ میں آئی؟ آئندہ یاد رہے گا سیدہ ارم. بله امید ہے آقا. کہ یہ غلطی آئندہ نہیں کریں گی جو آج کی ہیں. ایک تو یہ کیا اس کے بعد اتنی پریکٹس کے بعد آپ نے مفرد استعمال کیا، آئندہ نہیں کریں گی. یہ کیا اس کے بعد بیشتر کے بعد جی جمع استعمال آج ہوگا. ہماری اور دوسرا صفت موصوف میں صفت کبھی بھی جمع نہیں آتی. صفت چاہے کسی مفرد کی ہو چاہے جمع کی ہو صفت مفرد ہی رہتی ہے. پیراہن سفید، پیراہن ہائی سفید. انسان خوب، انسان ہائی خوب. بھلے بلے آقا. بله آقا. متوجہ شدید ہمیں شما دوستان. بلے آقا. امید ہے کہ آئندہ نہیں بھولیں گے. یہ کہ اس کے بعد جمع آتا ہے ہمیشہ. بیشتر کے بعد ہمیشہ جمع آتا ہے. گونا گون کے بعد ہمیشہ جمع آتا ہے. اور موصوف چاہے مفرد ہو چاہے جمع صفت ہمیشہ مفرد رہتی ہے. صفت جمع نہیں بنتی، صفت جمع نہیں آتی. امید ہے کہ یہ نقطے آپ لکھ لیں گے الگ سے تاکہ آپ کے پوائنٹ میں یاد رہیں. یا الگ سے پوائنٹ بنا کے لکھ لیں یہ پوائنٹ جو زندگی میں یاد رہیں. متوجہ شدید یا نا؟ بلے آقا. بلے. خوب. اب استعمال ہے برائے کا استعمال جو کہ آپ پہلی کتاب سے کرتے آ رہے ہیں. کس جی برائے کا استعمال کس چیز کا؟ یہ جو بھی میں نے 3 نقطے بتائے آپ کو، کیا لکھیں گے نیچے ایک پرچے پہ نقطہ. یہ کیس کے بعد ان کے بعد ہمیشہ ورڈ جمع آئے گا. موصوف چاہے مفرد ہو چاہے جمع. دوسرے نقطے میں لکھیے گا نقطہ نمبر 2 موصوف چاہے مفرد ہو چاہے جمع صفت ہمیشہ مفرد ہی رہے گی. تیسرا نقطہ برائے کے بعد ہمیشہ مصدر یوز ہوتا ہے. برائے کے بعد مصدر یوز ہوتا ہے. برائے خوردن، برائے خوردن. ایک چھوٹ گیا ہے، میں نے ایک پوائنٹ چھوٹ گیا ہے وہاں پہ. درم فرودگاہ کارکردن. کوئی بات نہیں ہے، اتنی بات اس کی نہیں ہے. بات یہ ہے کہ ان 5-6 چیزوں میں سے 4-5 کی پریکٹس کرا لی وہ تو آ ہی جائے گا نا. پریکٹس تھوڑی ہو جائے کافی ہے، حاضری ہو جائے تو جی ضروری نہیں ہے کہ سارا ہی لکھا جائے. جی
جی دانشجوها خدمت کنید دوستان. دانشجوها خریدن کتاب، متوجہ هستید دوستان؟ بله آقا. بله آقا. کتاب فروشی. بله بفرمایید برای استعمال. دانشجوها برای خریدن کتاب به کجا می روند؟ دانشجوها برای خریدن کتاب به کتاب فروشی می روند. کتاب فروشی می روند. دانش آموز، دانش آموزها، یا دانش آموزان ایک ہی بات ہے، چاہے دانش آموزها کہہ لیجیے چاہے دانش آموزان کہہ لیجیے. دیدن حیوانها، دیدن حیوانها، باغ گوش. بفرمائیں برائے کا استعمال کیجیے. دانش آموزان برائے برائے دیدن حیوانها گوش می روند. بله سما فاطمه برای دیدن حیوانها به باغ گوش می رود. به جنگل می رود. به جنگل می رود مثلا. متوجه هستی؟ بله آقا. بله صائم بطول برای دیدن انسانها به کلاس می رود. بله برای دیدن نشاط فاطمه شما بفرمایید شما برای زیارت کردن پدر و مادر شما برای زیارت کردن به کجا می روند؟ زیارت کردن به حرم امام رضا می روند. بله بله شما بفرمایید ایثار فاطمه شما برای گرفتن پول به کجا می روید؟ برای گرفتن پول به بانک می روم. بله بانک می روم. بله می روم. دیکھیے اب ایک استعمال ہے میروام اور برمی گردن کا. میروام یہ تو میں آپ کو بار بار کرا چکا ہوں. میروام برمی گردن. من ساعت ہفتے صبح به دانشگاه میروم و ساعت 12 به خانه برگردم. بله کارمندها ساعت هفته صبح به اداره میروند و ساعت 3 بعد از ظهر برمیگردند. علی ساعت 10 صبح به آرایشگاه میرود و ساعت 1 بعد از ظهر به خانه برمیگردد. سمجھ میں آ گئی یہ پریکٹس آپ لوگوں کو یا نہیں اس درس کی؟ بلے دوستان راحت وہ درس یا نہ یہ وہ درس ہے جو پہلی کتاب سے میں پریکٹس کراتا آ رہا ہوں. پتہ ہے 8 لیٹر پانی پی چکا ہوں میں صبح. خوب دوستان دقت بھی فرمائیں. بله آقا. واژه پرسشی چند شنبه. دوستان متن خواندید امروز چند شنبه است؟ اس کتاب میں پنجشنبے ہے ویسے ریئل میں آج چہارشنبے ہے. پدرم چند شنبه بی ایران می آید. دوشنبه به ایران میں. آقای غلام عباس زود بخوانید. آقای غلام عباس تحسین فاطمه شما بخوانید. بله آقا. بسم الله الرحمن الرحیم. لیلا چند شنبه لباسهای عشرہ می شوید. لیلا کون سے دن اپنے کپڑوں کو دھوتی ہے؟ او روزهای دوشنبه و جمعه لباسهای عشرہ می شوید. وہ ہر منڈے اور جمعے کو اپنے کپڑے دھوتی ہے. زینب بی شماره 2 زود باشید. زینب بی
بله آقا. زهرا و حسین چندشنبه به کشور شام برمیگردند. زہرا اور حسین کس دن زهرا اپنے اور ملک حسین پلٹیں کس گے؟ دن اپنے ملک واپس جاتے ہیں؟ پلٹیں گے، غلط برمی گردن پڑھتے ہیں۔ پلٹیں گے. آنها شنبه یا یکشنبه به کشور شام برمیگردند. وہ لوگ سنیچر اور اتوار کے دن اپنے ملک واپس پلٹتے ہیں. میں پڑھوں پہلے غالب فرمائے داغ غلام عباس پلٹیں گے آنہا شنبے یا یک شنبے سیٹرڈے یا سنڈے اپنے ملک پلٹیں گے. بله شما چند شنبه ها اتاقتون را تمیز می کنید. آپ کن کن ہفتے کے کن کن دنوں کو شما چند شنبے ہا کن دنوں میں اتاقتان را کن دنوں میں اپنے تمیز کمرے کنید؟ کی صفائی کرتے ہیں کمرے کی. ما روزهای پنجشنبه اتاقمون را تمیز می کنیم. ہم ہر جمعرات کو اپنے کمروں کی صفائی کرتے ہیں. بتاؤ تو شدید یا نا بله آقا. بله آقا. محمد چند شنبه ها بتاؤ جاستی بله آقا. بله آقا. بله شما به فرماید آقای فیضان. سلام آقا. محمد چند شنبه ها به کلاس فارسی می رود. محمد کون سے دنوں بل محمد چند شبہ کن دنوں میں بھی فارسی کلاس جاتا ہے؟ گئی محمد او از شنبے تا چہار شنبے بکن فارسی می رود. شنبے تا چہار شنبے به کلاس فارسی می رود. دیکھیں بالکل صحیح کہا. وہ سنیچر سے جمعرات کلاس فارسی جاتا ہے. آتے ہیں نا فارسی کی. بله آقا. بله بله آقا. بله بالکل صحیح کہا. ہم ہی لوگوں کا شیڈول دیا اس وقت. بله خوب دوستان دقت می فرمایید. لطفاً پاسخ دهید. لطفاً پاسخ دهید. دقت می فرمایید دوستان. طاهره بطول امروز چند شنبه است؟ بله امروز چهارشنبه است. بله نور معصومه شما چند شنبه ها به استخر می روید؟ من جمعه ها به استخر می روم. من جمعه ها به استخر می روم. من جمعه ها به استخر می روم. ایمان زهرا هستند؟ بله آقا سلام. شما چند شنبه ها اتاقتان را تمیز می کنید؟ من هر روز اتاقمان را تمیز می کنم. اتاقم را بله تمیز می کنم. بله خوب زینب دار دوستتان چند شنبه به کشورش برمیگردد. دوستتان چند شنبه به کشورش برمیگردد. دوستانم نه جمع نہیں ہے دوستتان سنگل ہے. دوستتان چند شنبه به کشورش برمیگردد. دوستان یک شنبه به کشورش برمیگردد. اسمت فاطمه چند شنبه ها دانشگاه تعطیل است. جمعه ها دانشگاه تعطیل است. یک شنبه ها دانشگاه تعطیل است. قید زمان زمانے کی قید لگانا. دیروز امروز فردا ہم پریکٹس کرا چکے ہیں. امروز سے شنبے، دیروز دو شنبے، پریروز یک شنبے، سے روز میں نے غلط لکھوایا تھا. دیکھیے دو روز قبل بھی بولتے ہیں پریروز کو. میں نے کل صحیح لکھا تھا لیکن پھر بعد میں غلط کر دیا تھا. پریروز کو دو روز قبل بھی کہتے ہیں اور فردا کو دو روز بعد بھی کہتے ہیں. سمجھ میں آ گیا نہیں؟ کل میں نے صحیح لکھا تھا دو روز قبل پریروز، پھر بعد میں مٹا کے پریروز اور اسے کر دیا تھا دو روز قبل. تو پریروز کو دو روز قبل بھی کہتے ہیں اور پس فردا کو دو روز بعد بھی کہتے ہیں. ایک دو روز بعد بھی کہتے ہیں. سمجھ میں آیا نہیں؟ بله آقا. عیسیٰ فاطمه، تعظیم فاطمه، سما فاطمه، صاحب بدرون، آقای فیضان، شب و عطر، سیدہ ارام بفرمایید. امروز سه شنبه است. دیروز چند شنبه بود؟ دیروز پریروز چند شنبه بود؟ روز پریروز یک شنبه بود. سه روز قبل چند شنبه بود؟ سه روز قبل شنبه بود. بله امروز سه شنبه است. فردا چند شنبه است؟ فردا چهار پس فردا چند شنبه است؟ پس فردا سه روز بعد چند شنبه است؟ روز بعد جمعه است. لطفاً توجہ کنید دوستان. فعل گزشتے بودم بودی، وہی جو میں نے کہا تھا. من دیکھیے آج کا دن بھی گزر گیا نا.
من امروز در دانشگاه بودم یا من دیروز در دانشگاه بودم یا من پریروز در دانشگاه بودم یا من 3 روز قبل در دانشگاه بودم. گزرے ہوئے ساری قید جتنی ہیں اس میں سب کے ساتھ ماضی آئے گا. صحیح ہے نہیں؟ بلے آقا. اور جو آئندہ ہے من امروز، کیونکہ آج کا دن ابھی ہے، اگر صبح میں بات ہوتی تو اگر آپ صبح میں کہتی من یا ابھی من امروز در خانه هستم، میں اس لیے آج گھر ہوں. امروز فردا در خانه هستم، بس فردا در خانه هستم، 3 روز بعد در خانه هستم. سمجھ میں آ گئی یہ بات یا نہیں؟ میں نے آپ لوگوں کو بورڈ پہ پریکٹس کرا دی. لطفاً بے فانی کریں. یہ درس ختم ہونے کا نام کیوں نہیں لے رہا؟ میں نے پڑھا تو پورا دیا. سما فاطمه لطفاً بے خانید. بله آقا. دیروز جمعه بود. من دیروز در خانه بودم. دیروز پرسو جمعه تھا. دیروز کل جمعہ چشو صدای شما خیلی ضعیف ہے سما فاطمه. دیروز یعنی کل جمعه تھا. من دیروز در خانه بودم، میں کل گھر میں تھی، میں کل گھر میں تھی. طاہر بطول بفرمائید. بله آقا. امروز شنبه است. من امروز در دانشگاه هستم. آج سیٹرڈے ہے. میں آج مدرسے یونیورسٹی میں ہوں. میں آج یونیورسٹی میں ہوں. نصرت عمرو. سلام آقا. وعلیکم السلام. ما دیروز و پریروز در خانه نبودیم. بھلے ماں دیروز و پریروز در خانے نہ بودیم، ہم کل اور پرسوں گھر نہیں تھے. این 2 روز در خانه پدرم بزرگان ماں ان 2 روز، ہم ان 2 دنوں در خانے پدر بزرگمان بودیم، اپنے دادا کے گھر تھے یا نانا کے گھر تھے. نشاط فاطمہ رضوی. مادر بزرگم امروز در خانه امویم است. میری دادی آج میرے چچا کے گھر میں میرے ہیں. چچا کے گھر پہ ہیں. وہ دیروز در خانه ماں بود. وہ کل ہمارے گھر تھی. پہ تھی، ہمارے گھر پہ تھی. مریم. سلام آقا. عباس امروز پہ تہران میرآباد یا فردا؟ عباس امروز پہ تہران میرآباد یا فردا؟ عباس آج تہران جائے گا یا کل جائے گا. وہ امروز میرآباد وہ آج نہیں جائے گا. فردا یا پاس فردا بتہران میرآباد. وہ آج کل یا پرسوں جائے گا، تہران جائے گا. وہ کل یا پرسوں تہران جائے گا. بلے آقا. متوجہ شدی دوستان؟ آقای غلام عباس شما بھی فرمائید. بلے آقا. دوست دیروز اینجا بود. تمہارا دوست کل یہاں تھا. الان کجاست؟ ابھی کہاں ہے؟ وہ الان در کتاب خانے است. وہ ابھی کتاب خانے میں ہے، لائبریری میں ہے. آقای فیضان. بلے آقا. دیروز چندشنبے بود. کل کیا دن تھا؟ دیروز یکشنبے. لطفاً دوستان کامل کنید. لطفاً آفرین زہرا کامل کنید. بله آقا. بسم الله الرحمن الرحیم. پدرم دیروز از ساعت 8 تا ساعت 12 در بیمارستان بود. بله پدرام دیروز از ساعت 8 تا ساعت 12. میرے پاپا کل 8 بجے سے 12 بجے تک ہاسپٹل میں تھے. عرشی حسین. بله آقا. شما الان کجا هستید؟ کجا میروید یا کجا هستید یا کجا الان کجا هستید؟ احسن. شما الان کجا هستید؟ ما الان در کلاس هستیم. شما الان کجا هستید؟ ما الان در کلاس هستیم. بله. خب فاطمه جعفری شماره 3. شما پریروز. فاطمه جعفری. ایمان زهرا.
بله آقا بله شما بفرمایید. پریروز کجا بود؟ شما بودی پریروز کجا بودی؟ آپ کل کہاں تھی؟ من بله پریروز من پر در ہاں خانه سنگل ہے برادرم تو من بودم. بله من شما دی میں پریروز آپ پرسوں کل کہاں تھی؟ من میں پریروز پرسوں میں پرسوں در خانه برادرم در خانه بودم. برادرم میں بودم. پرسوں بھائی کے گھر تھی. نور میں پرسوں معصومے اپنے بھائی کے گھر پہ تھی. نور معصومے بله آقا. بله دیروز دیروز چند شنبه شنبه بود چند دیروز شنبه شنبه بود. بود امروز امروز اگر کل سیٹرڈے تھا تو آج کیا ہوا؟ یک یک شنبه. شنبه یک بله شنبه دیروز شنبه بود امروز یک شنبه است و فردا و فردا دوشنبه. دوشنبه است. بله تحسین فاطمه بله آقا امروز سه شنبه است. پریروز بله یک پریروز شنبه یک شنبه بود و بھائی آج فردا اگر ٹیوزڈے ہے تو و پرسوں پس کیا تھا؟ فردا پرسوں سنڈے تھا. سنڈے تھا و پس فردا پنج شنبه است. نہیں یک شنبه دو شنبه سه شنبه امروز سه شنبه است نه امروز سه شنبه است. بله امروز پس فردا پس فردا پس فردا پنج شنبه پنج است. شنبه است. پنج شنبه است. بله اسمت فاطمه محمد دیروز در کلاس بود بود محمد محمد دیروز در دیروز در کلاس بود کلاس اما بود امروز در اما کلاس دو کلاس نیست. آج الٹا وہ بھی کر کلاس میں سکتے نہیں ہے. ہیں الٹا بھی کر سکتے ہیں محمد دیروز در کلاس نہ بود نبود امروز اما در کلاس امروز در است. کلاس است. است متوجه شدید دوستان یا نه؟ بله آقا. الان دقت کنید الان دقت کنید با واجه یکی از جملے بسازید. امتحان میں اگر آ جائے یکی از کا یوز کر کے جملہ بنائیے تو آپ کو دو باتیں دھیان رکھنی ہے. ایک تو یکی از کے بعد ہمیشہ جمع آئے گا. دوسرا اگر فعل کسی اور پر چیز کے اوپر واقع ہو رہا ہے تو را بھی آئے گا. بھلے ماں یکی از کتاب ہے فارسی را می خانی ماں بھلے فرزندم یکی از سیب ہارا می خورد. احمد یکی از پنجره ہارا ازمی بازی مریم مریم یکی از کتاب هارا هدیه میدهد. هدیه ما یکی از کتاب فرو به یکی از کتاب فروشی ها میرویم میرویم. یہ تینوں نقطے جو میں نے کہے ہیں نا نقطے بنا کے لکھ لینا. یکی از بیشتر گوناگون کے بعد ہمیشہ جمع آئے گا. دوسرا نقطہ موصوف چاہے جمع ہو چاہے سنگل ہو صفت ہمیشہ واحد آئے گی. اور تیسرا نقطہ کیا بتایا تھا؟ برائے کے بعد مصدر استعمال ہو. مر بلے من یکی از پیراہن ہائیے سفید را می پوشم. پدرام یکی از پرو بے یکی از دیکھیں کام کردن کے لیے بے در آئے گا نا اس میں در آئے گا کار کردن کے ساتھ. پدرام در یکی از فرودگاہ کار می کنن. بھائی کار کردن کے ساتھ در آتا ہے نا. میرے پاپا ایئرپورٹ میں سے ایک ایئرپورٹ پر کام کرتے ہیں. صحیح ہے. تو کار کردن کے ساتھ دیکھیے ایک دن سما فاطمہ نے لکھا تھا یہ طریقہ اچھا ہے آپ لوگ ایسے لکھ لیا کیجئے. جتنے بھی مصدر آپ نے لکھے ہیں جیسے جیسے پتہ لگتا جائے کس مصدر کے ساتھ کیا استعمال ہوتا ہے. کار کردن کے ساتھ در آتا ہے مثلا رفتن کے ساتھ بے آتا ہے یعنی از کے ساتھ استفادے کردن کے ساتھ از آتا ہے مثلا. لکھتے رہا کریں کیونکہ آز کا بے کار با کا کوئی قاعدہ قانون معین نہیں ہے. ایسے یاد کرنا پڑے گا. لطفاً جائے گزین کنی برائیے دانی یوہا برائیے چی بے فروشی میروان دانشجوها برای برای خریدن کتاب دانش آموزان برای چی دانش آموزان برای چی به باغ بوش میروان بله پدر و مادرتان برای چی به حرم امام رضا میروان بله شما برای چی برای چیکار برای چی به بانک میروی مائک کس کا ڈسٹرب کر رہا ہے جھنجھناہٹ کے ساتھ آپ لوگوں کو دیکھ رہا ہے. خیلی خوب دقت میں فرمائے دوستان جلدی سے بس تمام کر رہے ہیں. من ساعت 7
بے مدرس میروام و ساعت 12 بے خانے برمی گردان. دیکھیے رب میروام برمی گردان. کارمنہا ساعت چند بے ادارے میروان و ساعت چند برمی گردان. ہفتے صبح ادارے ساعت سے بعد زور برمی گردان. ساعت چند بے آرائشگاہ میرآباد و ساعت چند برمی گردان. علی آرائشگاہ میرآباد و ساعت سے بعد زور برمی گردان. بے خانے بھی لگانا ہے. بے خانے برمی گردان. بھلے شما بھلے شما 10 روز بعد به کجا می روید؟ ما ایک منٹ. شما کی به کشورتان می روید و چند روز بعد برمی گردی؟ فردا به کشورمان می گردی و 10 روز بعد برمی گردی. بله. آن کارگران کی به کارخانه می روند و کی برمی گردند؟ صبح به کارخانه می روند و شب به خانه برمی گردند. بله. بعد تصویر های زیر 2 جمله بسازید. بله. که جشن تولد. فردا جشن تولد دوستم است و من برای او یک هدیه میخرم. جشن تولد حضرت معصومه. نه فردا نه، امروز بود. امروز جشن تولد حضرت معصومه بود و من جشن گرفتم. جو جمله. بل من برای دوستم یک هدیه خوبی خریدم و به او هدیه دادم. بله بفرمایید نیمکت. من برای تفریح دیروز برای تفریح با برادرم پارک رفتم. وقتی خسته شدم به نیمکت نشستم. بله. وقتی خسته شدم به نیمکت نشستم. یا وقتی من به پارک رفتم برای عکس گرفتن به نیمکت نشستم. بینچ پہ بیٹھی فوٹو کھچوانے کے لیے. این آقا چه کاره است؟ این آقا تعمیرکار ساعت است. او بله ساعت ها را تعمیر میکند. بله این حرم حضرت معصومه است و انشاءالله ما بله آنجا برای زیارت میرویم و 3 روز آنجا میمانیم. متوجہ شدید دوستان؟ وقت تو ویسے تمام ہو گیا لیکن جلدی جلدی کوئی متن پڑھے تو بتائیے کون پڑھے گا؟ فرمائیے. سود باشید. اور کل سب لوگ پریکٹس کر کے آئیں گے. بھلے فرمائیے سود باشید 5 منٹ میں تمام کرنا. بسم اللہ الرحمن الرحیم. گل فروشی پھولوں کی دکان. نزدیک خانہ یما ایک گل فروشی بزرگ است. ہمارے گھر کے نزدیک ایک بڑی پھولوں کی دکان ہے. در آن گل فروشی اس پھولوں کی دکان میں گلائے زیبا و رنگا رنگ وجود دارد. اس پھولوں کی دکان میں خوبصورت اور رنگ برنگے پھول موجود ہیں. مردوں میں زیادہ بہت سے لوگ ہر روز دیکھیے زیبا صفت ہے نہیں، کلہا جمع ہے لیکن صفت پھر بھی مفرد ہے. پہلے فرمائیے. مردوں میں زیادہ بہت سے لوگ ہر روز روزانہ مردوں میں زیادہ بہت سے لوگ روزانہ بے گل فروشی اس پھولوں کی دکان میں می آیند آتے ہیں. وہ گلہائے گناگون اور مختلف قسم کے پھولوں طرح کے پھول مانند روز بلیاس لالے نرگس شقائق گل مریم وغیرہ انتخابی کنان و میخران. یعنی بہت سے لوگ روزانہ ہر روز اس پھولوں کی دکان پہ آتے ہیں اور طرح طرح کے پھول جیسے روز، گل یاس، گل لالے، گل نرگس، گل شقائق، گل مریم وغیرہ چوز کرتے ہیں اور خریدتے ہیں. آنہا علاوہ بر خریدنے گل وہ سب پھول خریدنے کے علاوہ برائے خانہ های شان اپنے گھروں کے لیے بے مناسبت های مختلف اوکیشن پر مختلف مناسبتوں پر مانند جیسے روز مادر، مدرسے
مدرس ڈے، روز پدر فادرس ڈے، جشن تولد، برتھ ڈے پارٹی و ازدواج و شادی، ان موقعوں پر اپنے گھروں کے لیے ایک شاخے یا ایک گلدستے گل زیبا می خران، ایک پھول کی ٹہنی یا ایک گلدستہ خوبصورت خریدتے ہیں، وہ ہدیے بھی دہن اور تحفہ دیتے ہیں۔ در جہان دنیا میں سدھا گل بارنگائی زیبا و اسماعی گناگون وجود دارد، دنیا میں سینکڑوں پھول خوبصورت رنگوں کے اور طرح طرح کے ناموں کے موجود ہیں، دنیا میں طرح طرح کے ناموں اور خوبصورت رنگوں کے سینکڑوں پھول موجود ہیں۔ دیکھیے یہ کی اس کے بعد جمع، یہ کی از گلہائی زیبا و خوشبو در ایران، ایران میں ایک خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک گل محمدی ہے۔ دیکھیے گل روز تو یہ رہا، روز گل، یاد گل کہتے ہیں پھول کو، روز یعنی جسے ہم گلاب کہتے ہیں، گل لوگ اللہ اکبر کون تھا یہ؟ کوئی بتائے گا؟ بہت صحیح، میرے اوپر جو ہے دنیا لعنت بھیجے گی کہ اس آدمی نے سب کچھ پکا دیا۔ گل یاس یہ ہے، گل لالے یہ ہے، گل نرگس یہ ہے، گل شقائق یہ ہے، اور گل مریم یہ ہے۔ بے فرمائی یہ تو کانڈ ہو گیا، بھلے بے فرمائی گل محمدی گلاب، بھلے از گل محمدی گلاب و عطر درست میں کند، بھلے گل محمدی سے گلاب اور عطر بناتے ہیں، بھلے گلاب اور عطر بناتے ہیں، مردم از عطر برائے خوشبو کردن بدن و لباس شان، لوگ عطر سے کس چیز میں؟ اپنے بدن اور لباس کو خوشبو کرنے کے لیے، واز گلاب برائے خوشبو کردن غزار، گلاب کو کھانے کو خوشبو کرنے کے لیے، بستنی آئس کریم کو اور شیرینیاں مٹھائیوں کو خوشبو کرنے کے لیے یوز کرتے ہیں، یعنی اس میں ڈالنے کے لیے۔ خوشبو ترین گلاب ایران قمصرے، بھلے گلاب قمصرے کاشان، بھلے ایران کا، بھلے آغا غلام کا وہ مائک آف کر دیجئے۔ بھلے خوشبو ترین گلاب ایران، ایران کا سب سے زیادہ خوشبو والا پھول گلاب قمصر کاشان، کاشان ایک سٹی کا نام ہے، قم سے 100 کلومیٹر کے قریبی ہے۔ کاشان کا قمصر گلاب قمصر ہے کہ ہر سال بائن گلاب، ہر سال اس پھول سے خانہ کعبہ میشویان، ہر سال خانہ کعبہ کو اس گلاب سے دھوتے ہیں۔ کون سے گلاب سے دھوتے ہیں؟ گلاب قمصر کاشان، گلاب قمصر کاشان، بھلے خانہ کعبہ میشویان۔ لطفاً پاسخ دهید، مردم بچه مناسبت ها. خوب دوستان فردا میخوانیم انشاءالله، وقت هم تمام شد. بله دوستان خواب رفتن. بله و صلی الله علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد وعجل فرجهم. انشاءالله دوستان موفق و مؤید باشید، مراقب خودتان باشید. خدا نگهدار شما. سلامت باشید. سنتے باشید.